كلمات الشاعر سهران الحساني. إهداء إلى اللواء الآلي الثاني، سرية مغاوير اللواء، الشرطة الاتحادية، خصوصا الأخ المقاتل البطل حسين الخيقاني. حسين عنوان النصر عنوانه، أشفق على مدحه قبل ينخاني، أطوع حروف اللغة من شانه لما يذوب الشعر تحت لساني. عز الله أني واحد من إخوانه، إذا دعاني يبشر ويلقاني. عز الله أني واحد من إخوانه، إذا دعاني يبشر ويلقاني. والله ونعم بحزامه الكرخانه أبو عراق الفارس الخيقاني. والله ونعم بحزامه الكرخانه أبو عراق الفارس الخيقاني. حب البلاد يسير في شريانه، لا قال من يفدى الوطن قالاني. عشق الشهادة ذاك في وجدانه، من صدر الفتوى على السستاني. وادع أبوه وربعه وجيرانه، واقسم الحرب المجرم العدناني. أشبع كلاب الأرض من عدوانه، الغدا سوري والعشا شيشاني. وكم خاين سعودي دفن جثمانه، غطاه بالمنغول والأفغاني. حتى الذيابة من اللحم شبعانه، من كثرها ما تاكل السوداني. الماي واجد واللحم من جانا، بسلامة أبطال اللواء الثاني. عدوهم لا مال عن شيطانه، يصبح من الجنس العديم الفاني.